دلوش، دلوش من آتکم۔ اوڑے واہ، وشدل واہ، بیا۔ بیا منی واجہ درشاد۔ ہاں، وشدل۔ بونگپ۔ دلوش، چیزی روچ انت طالب و طالب مارا۔ من ترکی پریزیدنت خیال کپتگم۔ مروچی بونگپ مصطفی کمال اتاترک تہنیگیں پریزیدنتی و طالب۔ او وشدل، ای و سک شر۔ او دلوش، مصطفی کمال 1881 ءَ یک چمی ترکی شہران عثمانیہ دورہ چہ ماتا بیتہ۔ پاریس ءَ ونتگی و آئی جنین ہم پاریس ءَ حقوق ونتگ۔ من نزاناں چوکی بیتگ یا نہ، بلے من اشی ءَ زاناں دلوش کہ آئی دو چوک پہ پرزندی قبول کتگ۔ اے دوئیں چوکانی کہ پرزندی قبول کتگ انت، یکیں ہر دوک جنین بیتگ انت و یکیں اولی جنین انت دنیای توکا کہ ہمے جنگی بالی گرابانی پیلٹ خلبان بیتگ۔ دومی اولی جنین انت ترکی توکا جنینانی راہ پچ کن پارلمان ءَ۔ اتاترک دلوش سکیں سکولارے بیتگ۔ و گوں دینا جن و اسپندان۔ آئی بازیں شریں کار ہم بیتگ انت و باز کس نہ منگ انت کہ اے حجاب، آ کہ حجاب بیتگ انت، یونیورسٹی ءُ ادارہاں مزنیں راہی نہ داتگ انت، بلے یکے لوگا حجاب کنت یا وتی کشت کشار کنت، آئی کار نہ دارن، بلے آ کہ یونیورسٹی مزنیں ادارہاں کئیت، باز کس ہمے چیزا گوشیت کہ اے کاری شر نہ بیتگ، ما گوزین۔ بلے اے واجکار 57 سالگی ءَ مری، 15 سال ترکی رئیس جمہور بیت، چہ 23 ءَ، 1923 ءَ تا 1938 ءَ کہ من یاد بیت۔ ہو، ترکی ءَ ہر چونیں پارٹی بیت، ملی، مذہبی، سکولر، کمونیست، چپ، لیبرال، سوسیال دموکرات، آ درستاں اے واجکارے شاگرد زاناں وتارا، یا چی بگوشاں، آئی ءَ وتی مستریں پت زاناں۔ اے واجکار ءَ مزنیں دلسیاہی کشتگ۔ وہدے کہ اے ترکی ءِ پریزیدنٹ بیتگ، 300 سال ترکی ءَ جنگ بیتگ عثمانی ءَ۔ یعنی تو یک ملکی گرے، نوکی 300 سال، سئے قرن آ جنگ توکا بیتگ۔ دلوش، رسم الخط عربی بیتگ، یکے چہ مسلمان ترین ملکان ترکی بیتگ، سک سخت، سخت بیتگ، سک۔ آئی خط، رسم الخط بدل کنت، رومن کنت۔ مزنیں مزنیں کاربارے کہ کنت، یکیش انت کہ جنین و مردین یکی اندازہ بنت۔ نہ کم نہ گیش، کجام ادارہ، کجام زانتجاہ، کجام وانگجاہ۔ مزنیں تابلو، مہلوک، مردم، ادان، اودان، مامور کنت کہ اے الف انت، اے بے انت، اے چوش انت، اے آ رنگ انت کہ ہر مردمے، ہر گلے، روڑے، اے تابلو، اے چیزانا دیوالانی سرا و اے خیلت و تابلو یہ دیم آ دیم درو نوشتہ کنگ بیتگ انت کہ یہ آ انت، یہ بی سی انت، یہ اکادمی مانا چون بیت، چون نبیت، یہ درستیں کارباری کتگ انت۔ دل وشیں گپ اش نان انت کہ اے نوکیں پریزیدنٹ گلائیش انت، اے خلافت اسلامی پدا کاریت عثمانی وہد۔ پرچے؟ بلے وشدل تو منا ہمشی بگوش کہ اے مزنیں فوجی آفیسر یہ و آ درو بند انت و ہزاران ہزار مردم، صدانی ہزار چہ کارا کشتہ۔ ایشی پرچے؟ دلوش، اے مردم ہما مردم انت زانتکاریں کہ ترکی تاریخ ءَ کم و باز سرپد انت کہ اتاترک ءِ لوٹ و واہگ سکولار بیتگ کہ مسلمان، غیر مسلمان، اے مذہب، آ مذہب، درو یکیں اندازہ و یکیں جاگہ ءَ ببنت۔ نوں پیشا ترکیہ، ترکی فوج ءَ بازیں پاورے بوتگ۔ اگر یکے چہ ایشان توشکیں گرانگور کتیں، گوشی چپ، خطر۔ اگر پدے بکتیں، دری کو۔ گلیں پہ زور۔ بوتہ ہنچوش۔ اے واجہ کار رجب طیب اردوغان سیاستی کت، گوں آدگہ واجکارا کہ سکیں زانتکاریں مردمے، خاصیں وتی پارٹی ہست انت و سک دنیای توکا معروف انت۔ اسکول، وانگجاہ، گریب ملکان، اللہ اداں اوداں زر مر۔ و وہدے کہ پادی سک بیتنت، آرے گپت، آ تتک، بلے مہلوک مردم درو جت، کشت، زندان، جیل، بند۔ دلوش، 15 مردم، پارلمانی مردم تا یاد مروچی انگہ جیلان انت۔ تو من ادا اوداں اے چیز نام نگروں، بلے گوشوں صدانی ہزار چہ ٹیچر گپتہ تا آفیسر، اے کارمند، ہر کس کہ آئی آدگہ پارٹی ممبر بیتگ، جیلا یا چہ کارا کشگ بیت و ہمش انت۔ طالب یکیں پاد ترکی انت، یکیں چائنا، یکیں پاکستان، یکیں اے، یکیں ہما چار پنچیں ملک آناں وتی وت ما وتن کہ شما زانیں۔ ہو، سک دراج کش بود دلوش، بلے اصل گپ بازینی من تا اصلی گپان تا باور کنید۔ کم بہتن رضا شاہ بی سوادی، باقی سوادی نبیتہ۔ سری کپی ترکی آ، ہمیں اتاترک ٹیم۔ نو اے گوشی، او، چہ من تو ملک ہنچو کنم۔ ہمشہ برے گردی۔ البت چیزی کاری واقعی شر بیتگ انت۔ راہی، روڈی، ترینی، قطاری، پولی، یدگری، آدگری۔ و ہمیں کہ سک سیر گپتگ مہلوک دوزی گورکی مکنن۔ اے کاران شر بیتگ انت۔ بلے سک دراج کش بود۔ من گوں ہمیشیا لچینوں گوں طالبا، بلے بس کلندر بگی گپ باز بیتنت و دیما شد۔ سوری، وش دل، دل وش باتت۔